SSP انتظاميا جي resident manager brigadier Muhammad Saleem Cheema, colonel Shakeel Chattha, colonel Shujaat Minhas, P R O F F C Aman Ullah Shar ۽ Ahmed Ali Soomro بي پهچ برسات متاثرين جي گهرن جي اڏاوت ڪرائي رليف فراهم ڪرڻ جو هڪ مثال قائم ڪري ڇڏيو. اڄ ٻيرڙي شريف ۾ محمد سچل لوهار غلام مصطفيٰ سومري وٽ نئين تعمير ٿيل گهرن جون افتتاح ڪري چاٻيون مالڪن حوالي ڪري ڇڏيون. علائقي واسين پاران ايف ايف سي انتظاميا جي برگيڊيئر محمد سليم چيما جو شاندار استقبال، مٿس گلن جي ورکا ڪري سنڌي اجرڪ پارايا ۽ ايف ايف سي جي ٽيم جو شڪريو ادا ڪيو. وڌيڪ ايف ايف سي جي برگيڊيئر سليم چيما ميڊيا سان ڳالهائيندي چيو ته جنهن جا برسات ۾ گهر ڪري پيا هيا اهي گهر نوان تعمير ڪرائي اسان 150 گهرن جون چاٻيون مالڪن حوالي ڪري ڇڏيون آهن. وڌيڪ ٻئي مرحلي ۾ ڊسپينسري ۽ زبون حالي جو شڪار بڻيل اسڪولن جي اڏاوت جو سلسلو جلد شروع ڪيو ويندو. آج آپ کو جیسا کہ پتہ ہے کہ آج ہم نے ان شاء اللہ تعالیٰ جتنے بھی گھر بنا کے دینے تھے وہ آج ہم نے ٹارگٹ پورا کر لیا ہے کیونکہ یہ موسم برسات بھی تھا، تو تمام لوگوں کو ہم نے یہ اجازت دی تھی کہ وہ اپنے گھروں کے اندر جو نئے آپ کو بنا کے دیے اس کے اندر رہ سکیں۔ تو آپ نے دیکھا ہوا یہاں پہ پنکھا بھی چل رہا ہے، اور الحمدللہ اس کا گھر بھی مکمل ہو گیا، واش روم بھی مکمل ہو گیا ہے۔ تو آج جو ہم نے گھوٹکی کی عوام کے ساتھ وعدہ کیا تھا، وہ اس کو عملی طور پہ ہم نے آج پورا کر دیا ہے، اور اس کے ساتھ ہی جتنے بھی گھر بنانے تھے، وہ مکمل کر کے ان کو آج ان شاء اللہ تعالیٰ ہینڈ اوور کر دیے ہیں۔ اور دوسرا یہ ہے کہ اس کے بعد ہمارا کام جو ہے وہ اسکولوں اور کوئی ڈسپینسریز وغیرہ، جو بیسک ہیلتھ یونٹ ہے، ان کی مرمت اور ان کا رنگ روغن کرنے کا ہے، تو ان شاء اللہ تعالیٰ وہ ہم شروع کر رہے ہیں۔ وارن جي مهرباني آ، برگيڊيئر صاحب جي جيڪي به ٽيم آ، انهن جي اسان سان وڏي مهرباني آ۔ اسان ۾ ايتري نه هئي طاقت جيتري اسان سان مهرباني ڪئي اٿن۔ شڪر گذار. نئين اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي سگهي.